ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك قېرىنداشلار، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتىگە خەيرلىك بولسۇن. ئەتىگەن سائەت 11:30لەردە بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىدىن 78-دەرسىمىزنى بىرلىكتە ئۆگەنگەنتۇق. بۇ ئارىلىقتا بۇ ئىنتېرنېتقا چۈشمىدى بۇ سۆزلەنگەن دەرس. 78-قۇرئان سۈرىلىرىنىڭ نازىل بولۇش تەرتىپى بويىچە 78-سۈرە مۆمىنۇن سۈرىسى. ناھايىتى ياخشى بىر دەرس قىلغانتىم دەپ ئويلىدىم، ئەمما كېيىن قارىسام ئىنتېرنېتقا بۇ چۈشمىدى. شۇڭلاشقا ھازىر، قەدىرلىك قېرىنداشلار، قايتىدىن بۇ دەرسنى بۈگۈن قىلىشقا مەجبۇر بولدۇم. شۇڭلاشقا يېرىم سائەت ۋاقتىڭلارنى ماڭا، يەنى ماڭا قۇرئانى كەرىمگە، قۇرئانى كەرىمنىڭ سۈرىلىرىنىڭ قىسقىچە مەزمۇنى، سۈرىلەرنىڭ كىملىكىگە ئايرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىز 10-ئاينىڭكى 15-كۈنىدىن ئېتىبارەن بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ سەپەرگە بىرلىكتە ئاتلانغان ئىدۇق. ئاخىرى بۈگۈن 78-سۈرىگە كەپتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ھەر خىل سەپەرگە چىقىمىز، ئەمما ئىلىم سەپىرى، ئىلىم يولچىلىقى، بۇ ناھايىتى مۇشەققەتلىك بىر سەپەر. بىزگە نىسبەتەن ھاياتىمىزنى ئۆزگەرتىدىغان مەلۇم بىر جۈملە، مەلۇم بىر كەلىمە بىزنىڭ ھاياتىمىزگە چوڭ ئۆزگىرىشلەرنى كەلتۈرگەن بولۇشى مۇمكىن، قاراپ باقساق. ئەمما قۇرئاندىكى سۈرىلەر، قۇرئاندىكى ئايەتلەرنىڭكى بىزنىڭكى ھاياتىمىز يەنە بامباشقا، باشقىچە، يېڭىچە بىر، بۇرۇن ئۆزگەرگەن ھاياتىمىز يەنە يېڭىچە، باشقىچە ئاللاھنىڭكى خالىغىنى، تەلەپ قىلغىنى بويىچە ئۆزگەرتىشكە يېتەرلىك ئىكەنلىكىنى بىز ھېس قىلىپ كېلىۋاتىمىز. ئىنشائاللا، بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ دەرس ھەممىمىزنىڭ ھاياتىگە يېڭى-يېڭى مەنىلەرنى قوشقۇسى. ئەمدى دەرس دېسەم، سېنىڭكى بىر بۇ قەدەر دەرس بەرگۈدەك بىر قابىلىيىتىڭمۇ، بىر نەرسەڭ بارمۇ، بىر ئادەم ئەمەستىڭ سەن. نېمە بولاپ سەن بۇ گەپنى قىلىپ قالدىڭ دېمەيلى. قەدىرلىك قېرىنداشلار، ھەر بىز ئەمدى بىلگەنلىرىمىزنىڭكى ئوقۇتقۇچىسى، مۇئەللىمى، بىلمىگەنلىرىمىزنىڭ ھەر زامان ئوقۇغۇچىسى بولۇپ ئۆتۈشىمىز كېرەك. شۇڭلاشقا 7 ياشتىن 70 ياشقىچە بىزگە زاتەن بۆشۈكتىن تۆشۈككىچە ئىلىم ئۆگىنىش بىزگە پەرز. بۇنىڭغا ئەركەك، چىشى، ياش ياكى بولمىسا قېرى، ياش دەپ بىر ياش چەكلىمىسى ياكى بولمىسا باشقا بىر جىنسىيەت چەكلىمىسىمۇ يوق. شۇڭا بىزنىڭكى ھېلىقى ئۆگەنگەن تىللىرىمىز، ئۆگەنگەن نەرسىلىرىمىز بىزنىڭكى ئىلگىرىلىشىمىزگە سەۋەبچى بولىدىكەن، نەزەر دائىرىمىزنىڭ تېخىمۇ كېڭىيىشىگە سەۋەبچى بولىدىكەن. مەيلى ياۋروپادا بولايلى، مەيلى ياپونىيەدە، مەيلى باشقا بىر قىتئەدە بولايلى، بىز شۇ يېگەن تۇزىمىزنىڭكى، ئاللاھنىڭ بەرگەن رىزقىدىن، ساپ ھاۋالىرىدىن، بىزگە بەرگەن ئەقىل نېمەتلىرىدىن پايدىلىنىپ ئىگە بولغان نەرسىنىڭكى زاكىتىنى ئۆتەشكە ھەر زامان، بىز ھەر زامان زاكىتىنى ئۆتەشكە ھازىر بولۇشىمىز كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا مېنىڭكى ئاۋازىم بۇ پىدائىي قېرىندىشىمىزنىڭكىدەك ياخشى بولمىغان تەقدىردىمۇ، ھېچ بولمىسا سىلەرگە بىر، ھېچ بولمىسا بىر سۇنۇش، سىلەرگە تەقدىم قىلىش بىر ئىستىكىمدىن يانماي كېلىگلىك. شۇڭلاشقا، تاپقىنى گۈد كەلتۈرەر، تاپالمىغىنى بىر باش پىياز دەپتىكەن. پىيازدەك ئاچچىق بولسىمۇ، بىز شۇ ئۆزىمىزنىڭكى ئېلىپ كېلىدىغان، ئېلىپ كېلەلەيدىغان نەرسىسى بولغان ئاۋازىمىز ۋە ئۆگەنگەن تۈركچىمىز ۋە بىر قانچە يىلنىڭ ئىچىدە تۈركىيەدە ھاسىل قىلغان بەزى بىلىمىمىزنىڭ ھاسىلاتلىرىنى سىلەر بىلەن بىرگە ئورتاقلىشىشنى خالىدۇق. شۇڭلاشقا قىلچە ئۇستاز ياكى بولمىسا باشقا بىر نەرسە ياكى بولمىسا تەلەپ قىلىدىغان ئىش يوق. بىز ھەر زامان بىلمىگەن نەرسىمىزنىڭكى ئوقۇغۇچىسى. ئۇنداق بولغاچقا، مېنىمۇ سىلەرگە ئوخشاش قۇرئانى كەرىمنىڭ ئوقۇغۇچىسى قاتارىدا قوبۇل قىلساڭلار. بۇ ئەمدى دەرسنىڭ ماۋزۇسىنى يېزىۋېتىم بىردەمدىن كېيىن. بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتاب ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى ۋەقىپ ئەسىرى. بۇنى ئاقابا ۋەقىپ يايىنلىرى تەرىپىدىن نەشر قىلىنغان بىر كىتاب. ئىشخانامدىكى نۇسخىسى 22-نۇسخىسى ئىكەنتۇق، 22-باسمىسى ئىكەنتۇق. بۇ بىرىنچى باسمىسى ئىكەن، 5000 دانە بېسىلىپتىكەن. شۇ چاغدا مەن ئالغان كىتابتىن. باتۇر قېرىندىشىمىزمۇ بىر يىلدىن ئوشۇقراق ۋاقىتنى سەرپ قىلىپ، بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ ئەسەرنى تەرجىمە قىلىپ چىقتى. بۇ كىتابنىڭ ئۆزىدە مۇسھاف تەرتىپى بويىچە، ھازىر بىز ئوقۇۋاتقان ئەرەبچە قۇرئانى كەرىمدىكى تەرتىپ بويىچە تىزىلىپ مېڭىڭلار. ئەمما باتۇر قېرىندىشىمىز بۇ ئىككىيولنىڭكى ئاساسلىق نۇزۇل تەرتىپ بويىچە پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە 23 يىلدا نازىل بولغان قۇرئانى كەرىمدىكى سۈرىلەرنىڭ تەرتىپىنى، نۇزۇل تەرتىپى، يەنى بىر قانچە خىل تەرتىپلەش ئۇسۇلى بار. بۇ كىتابنىڭ ئىچىدىمۇ سۆزلىنىگلىك بۇ. ئۇستازنىڭكى شۇ سۈرىلەرنىڭ مەناسىدىكى بىر-بىرىگە باغلىنىش ۋە ۋەقەلىكلەرنىڭكى سادىر بولۇش ۋە ئايەتلەرنىڭ نازىل بولۇش نېمىسىگە قارىتا قىلغان تەپەككۇرى ۋە باشقا كونا تەپسىرلەردىن ئالىنغان پايدىلىنىش ماتېرىياللىرىغا ئاساسەن تىزىپ چىقىلغان مېئالى بار. نۇزۇل تەرتىپى بويىچە قۇرئان مېئالى دەپ، تەرجىمىسى دەپ. شۇنىڭغا ئاساسەن قىلىپ مېڭىڭلىق قېرىندىشىمىز جىق ئەجىر سىڭدۈردى، ئاللا رازى بولسۇن. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر كىتابنىڭ چۈشەندۈرۈشى، قەدەر رىسالىسى ۋە شەرھى. ھەر بىر ئىنسان ئۆزىنىڭكى تەقدىرىنىڭكى تۆمۈرچىسى. شۇڭلاشقا بىز نېمىنى، نە ئەكەرسەڭ، ئۇنى بىچەرسەن دەيدىغان گەپ بار. بىز نېمە تېرىغان بولساق، ئاخىرى شۇنىڭغا ئېرىشىمىز. ھەرگىزمۇ بۇغداي تېرىپ قوناق چىقىدىغان ئىش يوق. شۇڭا بۇ قەدەر رىسالىسى دېگىنى ئۇستاز ھەسەن ئەل بەسرىنىڭكى قەدەر رىسالىسى ئۆز ۋاقتىدىكى ئۇمەۋىيلارنىڭكى خەلىپىسى بولغان، خەلىپىسىگە، ئابدۇلھەكىم ئىبنى مەرۋانغۇ دەيمەن. شۇنىڭغا يازغان، يەنى ھەممىڭلار بىلىسىلەر، يۈسۈپ ئىبنى سەقافىمۇ؟ شۇنىڭكى ۋەزىرى بار. ئېسىمدىن چىقىپ كەتتى ھازىر. ھەتتا بۇنىڭكى دىزىنىمۇ كۆرگەن، كۆپ قىسىملىق تېلېۋىزىيە تىياتىرىنى سۈرىيەدە ئىشلىگەن. ھەججاج ئىبنى يۈسۈپ سەقافى. ھەججاج ئارقىلىق شۇ ھەججاجنىڭكى نېمىسىگە، خەلىپىسىگە، پادىشاھىغا يازغان خەت. ئۇلار ئۆز ۋاقتىدا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەۋرىسى بولغان ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇنى ئۆلتۈرۈۋېتىدۇ. شۇ يەردە ئۆلتۈرگەندىن كېيىن، شۇ بېشىغا دەسسەپ تۇرۇپ، شۇنىڭ بىلەن مەن بۇنى ئۆلتۈرمىدىم، ئاللا ئۆلتۈردى دەيدۇ. ئۆزى قىلغان ئىشنى ئاللاغا يۈكلەپ قويىدۇ، دۆڭگەپ قويىدۇ. ياكى بولمىسا، ئاللا مۇشۇ قەدىرىگە مۇشۇنداق يېزىپتىكەن بۇنىڭكى دەپ، قەدەر شۇ ۋاقىتتىكى ئەرەبلەرنىڭكى جاھىلىيەت دەۋرىدىكى قەدەرشۇناسلىق نېمىسىگە قارىتا، تەقدىرشۇناسلىق نېمىسىگە قارىتا يېزىلغان قۇرئانىي بىر رىسالە. ئۇنى ئۇستاز شەرھلەپ چىقىغلىق، بۇنى بىزنىڭكى فىنلاندىيەدىكى قېرىندىشىمىز ھېيت ئاخۇن تەرجىمە قىلىپ چىققان. بۇ ناھايىتى ئېسىل بىر كىتاب. ئەگەر خالىساڭلار، بۇ قەدەر رىسالىسىنى بىزنىڭكى فېيسبۇكتىكى كىتاب پايلاشقان بىر بەت بار، تور كىتاب دەپ، ئاشۇ يەردىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ. شۇڭلاشقا مەن 78-دەرس ئىسمىمىزنى يېزىپ قوياي. بۇ يەرگە 78. 78 مۆمىنۇن. ئۇنى غافىر دەيدىكەن، بىز لېكىن 78-سۈرىنى سۈرە مۆمىنۇن، مۆمىن، مۆمىن سۈرىسى دەپ ئالايلى. مۆمىن سۈرىسى. قايتىدىن يازساق، قېرىنداشلار. 78. يەنى مۆمىن. مۆمىن سۈرىسى. تور كىتابنىڭ ئادرېسى، قېرىنداشلار. تور كىتاب. فېيسبۇكقا قىرىپ، فېيسبۇكتىن تور كىتاب دەپ ئىزدىسەڭلار، ئۇ ئادرېس چىقىدۇ، قەدىرلىك قېرىنداشلىرىمىز. شۇڭا ئەگەر قولۇڭلاردا قۇرئان سۈرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتاب بولسا، تور كىتابى، بۇنىڭكى قانچىنچى بەتنى ئاچىسىلەر دېگەن چاغدا، 425-بەتنى ئاچىسىلەر. بۈگۈن سائەت شۇ 12 بولغۇچە بولغان ئارىلىقتا باشلاپ، بۇنى بىر تۈگىتىۋېتەي دېگەن مەقسەتتە، مەيدە كەچلىكتە بولسىمۇ، سىلەرنىڭكى ۋاقتىڭلارنى ئېلىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. 400 قانچىنچى بەت دېدىم؟ 425-بەت. مۆمىن سۈرىسى. بۇ يەردىكى مۆمىنۇنكەن، 420-بەت. 425-بەت دەپتۇ. ھە، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئى ئاللا، مېنىڭ تىلىمدىكى تۈگۈنلەرنى يېشىۋەتكىن، ئوقۇغانلىرىمنى راۋان ئوقۇشقا ۋە قېرىنداشلىرىمغا راۋان چۈشىنىش قىلىپ يەتكۈزۈشكە نېسىپ قىلغىن. ئاڭلىغان قېرىنداشلارنىڭمۇ چۈشىنىشلىك ئاڭلىشىنى ئۈمىد قىلىمەن، ئىنشائاللا. قۇرئان سۈرىنىڭ كىملىكى دېگەن كىتابتىن، قەدىرلىك قېرىنداشلار، نازىل بولۇش تەرتىپى بويىچە 78-دەرسىمىز، غافىر، يەنى مۇئمىن سۈرىسىگە قايتا ئەتىگەن قىلغان، لېكىن ئىنتېرنېتكە چۈشمىدى، بۇ قايتىدىن قىلىۋاتىمەن. شۇڭا يېرىم سائەت ۋاقتىڭلارنى ماڭا ئايرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. غافىر، مۇئمىن سۈرىسى. سۈرە 28- ۋە 45-، 28-دىن 45-ئايەتكىچە بولغان قىسسىگە ئاساسەن، ئىسلام ئالىمىنىڭ غەربىدە مۇئمىن، شەرقىدە 3-ئايىتىگە ئاساسەن غافىر ئىسمى بىلەن مەشھۇر. تىرمىزى رەسۇلۇللاھنىڭ مەزكۇر سۈرىنى ھا مىم ئەل مۇئمىن دەپ ئاتىغانلىقى ھەققىدىكى بىر ھەدىسنى نەقىل قىلغان. سۈرە مەككىدە ئەبۇ تالىپنىڭ ۋاپاتىدىن كېيىن نازىل بولغان بولسا كېرەك. ھەزرىتى ئەبۇ بەكرى، ئۇقبە بىن ئەبى مۇئەيت رەسۇلۇللاھقا قول تەگكۈزمەكچى بولغاندا ئالدىنى توسۇپ، سىلەر رەببىم ئاللاھ دېگەن كىشىنى ئۆلتۈرەمسىلەر؟ 28-ئايەت. دېگەن بۇ ئىپادىنى قوللانغان. سۆيۈملۈك رەسۇلىمىزنى ئۆلتۈرۈشنى مەقسەت قىلغان بۇ خىل ھەرىكەتلەر ئەبۇ تالىپنىڭ ۋاپاتىدىن كېيىن ھىجرەتتىن بۇرۇن باش كۆتۈرۈشكە باشلىغان ئىدى. يەنى ئائىلىنىڭ باشقا ئەزالىرى بىلەن بىرلىكتە رەسۇلۇللاھنىڭ ھاياتىغا قەست قىلىنىشقا باشلىغان بىر مەزگىلدە نازىل بولغان ئىدى. سۈرە دەۋەتنىڭ 11-يىلىنىڭ ئاخىرى ياكى 12-يىلىنىڭ باشلىرىدا نازىل بولغان بولسا كېرەك. سۈرە مۇسھاپتىكى نازىل بولۇش تەرتىپىگە ئاساسەن تىزىلغان يەتتە سۈرىلىك ھا مىم ئائىلىسىنىڭ تۇنجى سۈرىسى بولۇپ، دەسلەپكى تەرتىپلەرنىڭ ھەممىسىدە زۇمەر، فۇسسىلەت سۈرىسى ئارىسىغا تىزىلغان. سۈرىنىڭ ئانا تېمىسى ئىنسان. سۈرىدە ئىنسان ياراتقۇچى ئالدىدا ھەددىنى بىلىش، يارىتىلغانلار ئالدىدا ئۆزىنىڭ قىممىتىنى بىلىشكە دەۋەت قىلىنغان. سۈرە ھا مىم مۇقەتتەئە ھەرپلىرى بىلەن باشلىنىدۇ. مۇشۇنداق باشلانغان باشقا سۈرىلەرگە ئوخشاش ۋەھىي تەكىتلەنگەن. سۈرىنىڭ 3-ئايىتىدە ئاللاھنىڭ غەزىپىنىڭ ئىككى رەھمەت سكوپكىسىنىڭ ئىچىگە ئېلىنغانلىقىنى كۆرىمىز. مەن مەناسىنىلا ئوقۇيلاي، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھ گۇناھىنى مەغپىرەت قىلغۇچىدۇر. گۇناھنى مەغپىرەت قىلغۇچىدۇر. تەۋبىنى قوبۇل قىلغۇچىدۇر. ئاللاھنىڭ ئازابى قاتتىقتۇر. ئاللاھ ئىنئام ئىگىسىدۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئاقىۋەت قايتىدىغان جاي ئۇنىڭ دەرگاھىدۇر. سۈرىدە كىشىنىڭ دىققەت نەزىرى ۋەھىينى ئىنكار قىلغان قەۋملەرنىڭ پاجىئەلىك ئاقىۋىتىگە ئاغدۇرۇلغان بولۇپ، ئاندىن مۆمىنلەرگە خۇش خەۋەر بېرىلگەن. سۈرە كائىنات دەلىللىرى بايان قىلىنغان بولۇپ، سۈرىدە نەزىرىمىزنى بىردەم ئاسمانغا، بىردەم يەرگە ئاغدۇرىدۇ. رىزقىمىزنىڭ خۇددى ئايەتلەرگە ئوخشاش سامادىن نازىل بولغانلىقىنى بۇ سۈرىدىن ئۆگىنىمىز. سۈرىدە كائىنات دەلىللىرى بايان قىلىنغان بولۇپ، تامام. ئېكىنزارلىققا ئۇرۇق تېرىغۇچى ئاسمانغا قارايدۇ. نېمە ئۈچۈن؟ ئەلۋەتتە، رىزىق، رەھمەت سامادىن چۈشكەنلىكى ئۈچۈن. رىزقىمىزغا ئېرىشىش ئۈچۈن ھەرىكەتكە كەلگەن ۋاقتىمىزدا، رىزقىمىزمۇ ئالدىمىزغا كېلىش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتىدىكەن ۋە بىزگە پۈتۈلگەن رىزىق كېلىپ بىزنى تاپىدىكەن. لېكىن بىزمۇ ئۇنىڭغا ئېرىشىش ئۈچۈن ئۇنى تەلەپ قىلىپ، ئۇنىڭغا ئىسمىمىزنى يازدۇرۇشىمىز كېرەك ئىكەن. بىز ئۇنى ئىزدەشكە باشلىغان ۋاقتىمىزدا، ئۇمۇ بىزنى ئىزدەپ تاپىدىكەن. بىز ئۇنى ئىزدەشكە باشلىغان ۋاقتىمىزدا، ئۇمۇ دەل بىز ئىزدىگەندەك بىزنى ئىزدەپ تاپىدىكەن دەيدۇ. بىزنىڭ كۆڭلىمىز ئۇنى تارتىشقا باشلىغاندا، ئۇمۇ بىزگە ئىنتىلىدىكەن. ئىككى تەرەپ بىر-بىرىگە ئىنتىلگەندە، بۇلارنىڭ ئىگىسى بولغان ئاللا بەلگىلىگەن قانۇن تەقەززاسى بىلەن ئۇلار بىر-بىرىنى تاپىدىكەن. سۈرىدە ھېساب كۈنىدىكى بىر دىيالوگ نەقىل قىلىنغان. بۇ ئىنساننى قورقۇنچتىن تىترىتىدىغان بىر دىيالوگ. دىيالوگ دېيىلگەندە، كۈندىلىك ھاياتتىكى بىر دىيالوگ كۆز ئالدىڭىزغا كەلمىسۇن. ئۇ كۈندە ئاللاھنىڭ سوئالىغا جاۋاب بەرگۈدەك نە بىر ئىنسان، نە بىر پەرىشتە بولىدۇ. سوئالنى سورىغۇچىمۇ ۋە جاۋابىنى بەرگۈچىمۇ ئاللاھتۇر. بۈگۈن پادىشاھلىق كىمگە خاس؟ غالىب بىر ئاللاھقا خاستۇر. قورقۇنچلۇق بولغان ھېساب كۈنىمۇ ياكى ھېساب بېرىشمۇ؟ مېنىڭچە، ھېساب بېرىشتۇر. چۈنكى ئۇ كۈننىڭ ئېغىر كۈن بولۇشى ھېساب بېرىشنىڭ قىيىنچىلىقى بىلەن مۇناسىۋەتلىك. ئۇلارنى قىيامەت كۈنىدىن ئاگاھلاندۇرغىن. ئۇ چاغدا دىللار قورقۇنچنىڭ قاتتىقلىقىدىن بوغۇزلارغا كەپلىشىۋالىدۇ. ئۇلار قايغۇ-ھەسرەتكە تولىدۇ. زالىملار يېقىن دوست ۋە شاپائىتى قوبۇل قىلىنغان شاپائەتچى بولمايدۇ. زالىملارغا يېقىن دوست ۋە شاپائىتى قوبۇل قىلىنغان شاپائەتچى بولمايدۇ. سۈرىدە ھەزرىتى مۇسانىڭ زالىم ھاكىمىيەتنىڭ ئۈچ تەرىپىنىڭ سىمۋولى بولغان پىرئەۋن، ھامان، قارۇندىن ئىبارەت ئۈچ كۈچكە قارشى ئېلىپ بارغان كۈرىشى بايان قىلىنىدۇ. يەنى 24، 23-ئايەت. پىرئەۋننىڭ خەلقىنىڭ سەرخىللىرىنى نېمە بىلەن قورقۇتىدىغانلىقىنى بىلەمسىز؟ ھەزرىتى مۇسانىڭ ئۇلارنىڭ تۇرمۇش ئادىتىگە مۇداخىلە قىلىشى، ئارىلىشىشى بىلەن قورقۇتاتتى. پىرئەۋننىڭ مەجلىسىدە ھەزرىتى مۇسادىن قانداق قۇتۇلۇش ھەققىدە مۇزاكىرە ئېلىپ بېرىلماقتا بولۇپ، بىرىنچى چارە ئۇنى ئۆلتۈرۈپ كۆزدىن يوقىتىش ئىدى. پىرئەۋن، «مۇسانى ماڭا قويۇپ بېرىڭلار، ئۇنى مەن ئۆلتۈرەي» دەيدۇ. مۇسانىڭ ئۆلتۈرۈلۈشى ئادەتتىكى بىر ئىش ئەمەس بولۇپ، مۇسا پىرئەۋن سارىيىدا چوڭ بولغان بىرى ئىدى. ئۇ غەلىبىلىك تاماملىغان ھەبەشىستان يۈرۈشىدىن كېيىن كۆزگە كۆرۈنگەن ۋە پىرئەۋن تەختىگە ۋارىس قىلغۇچى ئۈچ نامزاتتىن بىرى ئىدى. بۇ سەۋەبتىن ئۇنىڭدىن قۇتۇلۇش ئۇنداق ئاسان ئەمەس ئىدى. دەل بۇ ۋاقىتتا ئۇ مەجلىسكە قاتناشقان ۋە ئۇ كۈنگىچە ھەقىقىي كىملىكىنى يوشۇرۇپ كەلگەن بىر زات ئوتتۇرىغا چىقىدۇ. ئۇنىڭ ئۇ مەجلىسكە قاتنىشىشىنىڭ بىردىنبىر سەۋەبى خۇددى ئۇ كۈندىكى ۋەزىپىسىنى ئادا قىلىش ئىدى. ئايەتتە ئۇنىڭ ئىسمى تىلغا ئېلىنمايدۇ، پەقەت بىر مۆمىن دېيىلىدۇ. مۆمىن كەلىمىسىنىڭ نەكىرە، مەلۇم بىر نەرسىگە بېرىلگەن ئىسىم بولۇشى پىرئەۋن مەجلىسىدىكى ئۇ مەجھۇل مۆمىننىڭ نامەلۇم ھالدا قېلىشىنى ئىما قىلىدۇ. ئۇ مۆمىننىڭ بەنى ئىسرائىل قەۋمىدىن ئەمەس، مىسىرنىڭ يەرلىك ئاھالىسىدىن بىرى ئىكەنلىكى 29-ئايەتتىن بىلەلەيمىز. بۇمۇ تارىخنىڭ ئاجايىپ جىلۋىلىرىدىن بىرى. يەنە بىر تەرەپتە ھەزرىتى مۇسانىڭ يېقىن تۇغقىنى بولغان تۇرۇپمۇ، پەقەت مەنپەئەت ئۈچۈن پىرئەۋن سېپىدە يەر ئالغان قارۇن. يەنە بىر تەرەپتە پىرئەۋننىڭ مەجلىسى ئەھلى قاتارىدا بولغان، لېكىن ھەزرىتى مۇسانىڭ ئۆلتۈرۈلۈشى مۇزاكىرە قىلىنغان بىر مەجلىستە ئۆزىنىڭ پاش بولۇپ قېلىشىغا قارىماي، مۇسانى ھىمايە قىلغان بىر مۆمىن. بۇ ئايەت سۈرىگە ئىسىم بېرىلگەن مانا بۇ نامەلۇم مۆمىن ھەققىدە توختالغان. مانا بۇ مۆمىننىڭ پىرئەۋن مەجلىسىدە قىلغان ۋە ئاللاھمۇ رازى بولغانلىقى ئۈچۈن ۋەھىي قاتارىغا كىرگۈزۈلگەن، ئەبەدىيلەشتۈرۈلگەن ئۇ سۆزى ئايەتتە مۇنداق بايان قىلىنغان. بۇ ئايەتنى مەن ئوقۇماي، قېرىنداشلار، ئەسلىنى تەرجىمىسىنىلا ئوقۇپ ئۆتۈپ كېتەي. پىرئەۋن خانىدانىغا مەنسۇپ، ئىمانىنى يوشۇرىدىغان بىر مۆمىن ئادەم ئېيتتى: سىلەر پەرۋەردىگارىم ئاللاھ دېگەن كىشىنى ئۆلتۈرەمسىلەر؟ ھالبۇكى، ئۇ سىلەرگە ھەقىقەتەن پەرۋەردىگارىڭلارنىڭ دەرگاھىدىن روشەن دەلىللەرنى ئېلىپ كەلدى. ئەگەر ئۇ پەيغەمبەرلىك داۋاسىدا يالغانچى بولسا، يالغانچىلىقىنىڭ زىيىنى ئۇنىڭ ئۆزىگىدۇر. ئەگەر ئۇ راستچىل بولسا، ئۇ سىلەرنى قورققان ئازابنىڭ بىر قىسمى سىلەرگە كېلىدۇ. ئاللاھ ھەقىقەتەن ھەددىدىن ئاشقان يالغانچىنى ھىدايەت قىلمايدۇ. ئى قەۋمىم! بۈگۈن سەلتەنەت سىلەرنىڭ ئىلكىڭدىدۇر. مىسىر زېمىنىدا سىلەر غالىبسىلەر. ئەگەر بىزگە ئاللاھنىڭ ئازابى كەلسە، ئۇنىڭدىن قۇتۇلۇشقا بىزگە كىم ياردەم بېرىدۇ؟ پىرئەۋن ئېيتتى: مەن سىلەرگە پەقەت نېمىنى توغرا دەپ قارىسام، شۇنى مەسلىھەت بېرىمەن، سىلەرنى پەقەت مەن توغرا يولغا باشلايمەن. مۆمىن ئادەم ئېيتتى: ئى ئادەم، سىلەرنىڭ نۇھ، ئاد، سەمۇد قەۋملىرىگە ئوخشاش ۋە ئۇلاردىن كېيىنكىلەرگە ئوخشاش جامائەلەر ئۇچرىغان جازاغا ئۇچرىشىڭلاردىن قورقىمەن. ئاللاھ بەندىلىرىگە زۇلۇم قىلىشنى خالىمايدۇ. ئى قەۋمىم، مەن سىلەر ئۈچۈن ھەقىقەتەن قىيامەت كۈنىدىن ئەنسىرەيمەن. مەن سىلەر ئۈچۈن ھەقىقەتەن قىيامەت ئازابىدىن ئەنسىرەيمەن. ئۇ كۈندە دوزاخ ئازابىنىڭ دەھشىتىدىن قورقۇپ، ئارقاڭلارغا چېكىنىسىلەر. سىلەرگە ھېچ ئاللانىڭ ئازابىدىن قۇتۇلدۇرغۇچى بولمايدۇ. شەك-شۈبھىسىزكى، ئىلگىرى سىلەرگە يۈسۈف ئاللانىڭ دەرگاھىدىن روشەن مۆجىزىلەرنى ئېلىپ كەلدى. شۇ ئېلىپ كەلگەن دەلىلدىن سىلەر ھامان شەكلەنسەڭلار، تاكى ئۇ ۋاپات بولغاندا، دەلىلسىز پاكىت ھالدا، ئاللا ئۇنىڭدىن كېيىن ھەرگىزمۇ پەيغەمبەر ئەۋەتمەيدۇ دېدىڭلار. ئاللا گۇناھتا ھەددىدىن ئاشقۇچىنى، دىندا شەكلەنگۈچىنى مۇشۇنداق ئازدۇرىدۇ. ئاللانىڭ ئايەتلىرى ئۈستىدە ئۆزلىرىگە ئاللا تەرىپىدىن كەلگەن ھېچقانداق دەلىل بولماستىن، قارىسىغا جاڭجاللىشىدىغانلار ئاللانىڭ دەرگاھىدا ۋە مۆمىنلەرنىڭ نەزىرىدە قاتتىق نەپرەتكە قالىدۇ. بۇزغۇنچىلىق قىلىپ ئىماندىن باش تارتقان بەندىلەرگە زومىگەرلىك قىلغان ھەرقانداق ئادەمنىڭ دىلىنى ئاللا مۇشۇنداق پېچەتلىۋېتىدۇ. پىرئەۋن ۋەزىرى ھامانغا: ئى ھامان، ماڭا بىر ئېگىز بىنا سالغىن، ئۇنىڭ بىلەن مەن دەرۋازىڭلارغا ئاسماننىڭ دەرۋازىلىرىغا يېتىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن، شۇنىڭ بىلەن مەن مۇسانىڭ ئىلاھىنى كۆرەي. مەن ھەقىقەتەن مۇسانى يالغانچى دەپ گۇمان قىلىمەن، دېدى. پىرئەۋنگە ئۇنىڭ يامان ئەمىلى شۇنداق چىرايلىق كۆرسىتىلدى. پىرئەۋن گۇمراھلىقى تۈپەيلىدىن ھىدايەت يولىدىن مەنئى قىلىندى. پىرئەۋننىڭ ھىيلە-مىكرى پەقەت بىكاردۇر. پىرئەۋن خانىدانىدىن ئىمان ئېيتقان كىشى ئېيتتى: ئى قەۋمىم، سىلەر ماڭا ئەگىشىڭلار، مەن سىلەرنى توغرا يولغا باشلايمەن. ئى قەۋمىم، بۇ دۇنيا تىرىكچىلىكى پەقەت ۋاقىتلىق پايدىلىنىشتىن ئىبارەت. ئاخىرەت ھەقىقەتەن مەڭگۈلۈك قارارگاھتۇر. كىمكى بۇ دۇنيادا بىرەر يامانلىقنى قىلىدىكەن، ئۇنىڭغا ئاخىرەتتە شۇنىڭ كىمكى، ئى قەۋمىم، بۇ دۇنيا تىرىكچىلىكى پەقەت ۋاقىتلىق پايدىلىنىشتىن ئىبارەتتۇر. ئاخىرەت ھەقىقەتەن مەڭگۈلۈك قارارگاھتۇر. كىمكى بىرەر يامانلىقنى قىلىدىكەن، ئۇنىڭغا لايىق جازا بېرىلىدۇ. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، كىمكى ئۆزى مۆمىن تۇرۇپ بىرەر ياخشى ئىش قىلىدىكەن، ئەنە شۇلار جەننەتكە كىرىدۇ. جەننەتتە ئۇلارغا ھېسابسىز رىزىق بېرىلىدۇ. ئى قەۋمىم، ماڭا نېمىدۇركى، سىلەرنى مەن دوزاختىن قۇتۇلۇشقا دەۋەت قىلىمەن. سىلەر بولساڭلار مېنى دوزاخقا دەۋەت قىلىسىلەر. سىلەر مېنى ئاللاھنى ئىنكار قىلىشقا، مەن بىلمەيدىغان نەرسىلەرنى ئۇنىڭغا شېرىك كەلتۈرۈشكە دەۋەت قىلىسىلەر. ھالبۇكى، مەن سىلەرنى غالىب بەندىلەرنىڭ گۇناھلىرىنى ناھايىتى مەغپىرەت قىلغۇچى ئاللاھقا دەۋا قىلىمەن. ھەقىقەتەن سىلەر مېنى ئۇنىڭغا، يەنى بۇتقا ئىبادەت قىلىشقا چاقىرىسىلەر. ئۇنىڭ دۇنيا ۋە ئاخىرەتتە ئۆزىگە ئىبادەت قىلىشقا چاقىرغىنى يوق. بىزنىڭ ئاخىرى بارىدىغان جايىمىز ئاللاھنىڭ دەرگاھىدۇر. گۇمراھلىقتا ھەددىدىن ئاشقۇچىلار ئەھلى دوزاختۇر. سىلەرگە نازىل بولغان چاغدا سىلەرگە ئېيتقان سۆزۈمنىڭ راستلىقىنى ئەسلەيسىلەر. مەن ئىشىمنى ئاللاھقا تاپشۇرىمەن. ئاللاھ ھەقىقەتەن بەندىلىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. يەنى 29-ئايەتتىن 44-ئايەتكىچە بولغان مەزمۇننىڭكى تەرجىمىسى مۇشۇ ئىكەن، قېرىنداشلار، ئايەتنىڭكى. ئاللاھنىڭ ئۇ مەجھۇل مۆمىننى پىرئەۋن ۋە قەۋمىنىڭ رەزىل تۇزاقلىرىدىن ساقلاپ قالغانلىقى، ھالاك بولغۇچىلارنىڭ پىرئەۋن ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى ئىكەنلىكىنى ئايەتلەر بىزگە بىلدۈرمەكتە. ئىلاھىي ۋەھىي ۋە ئۇنىڭ يەتكۈزگۈچىلىرىنى ئاللاھنىڭ قانداق ھىمايە قىلغانلىقىنى بۇ ئۆرنەكلەردىن بىلەلەيمىز. ئۇنىڭدىن شۇنى كۆرەلەيمىزكى، مۇھتەمىلەن مەككە مۇشرىكلىرىنىڭ مەجلىس مەركىزى بولغان دارۇن نەدۋەمۇ خۇددى پىرئەۋن مەجلىسىگە ئوخشاش رەسۇلۇللا ھەققىدە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلغانلىقىنى. غانىدى. بەلكىم قۇرئان بۇ ئۆرنەكلەر ئارقىلىق ئۇ مەجلىستىكى ئىنساپ ئەھلى ئىنسانلارغا جاسارەت بېغىشلاۋاتقان بولسا كېرەك. بۇ ئايەتلەردىن ئۆز ۋاقتىدا رەسۇلۇللاھنىڭ ئۆلتۈرۈلۈشىگە چىن دىلىدىن قارشى چىققان دارۇن نەدۋە ئەزالىرى بولغانلىقىمۇ پەرەز قىلغىلى بولىدۇ. بۇ بۆلەكنى رەسۇلۇللاھقا بۇنىڭغا قارشى تەدبىر ئېلىش ھەققىدە بېرىلگەن بېشارەت دەپ قاراشقىمۇ پەرەز قىلغىلى بولىدۇ. بۇ ئايەتلەردىن ئۆز ۋاقتىدا رەسۇلۇللانىڭ ئۆلتۈرۈلۈشىگە چىن دىلىدىن قارشى چىققان دارۇن نەدۋە ئەزالىرى بولغانلىقىنىمۇ پەرەز قىلغىلى بولىدۇ. بۇ بۆلەكنى رەسۇلۇللاھقا بۇنىڭغا قارشى تەدبىر ئېلىش ھەققىدە بېرىلگەن بېشارەت دەپ قاراشقىمۇ بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئاندىن ۋەھىينىڭ ھىمايە قىلىنىشىغا مۇناسىۋەتلىك بىر بۆلەك بايان قىلىنغان. بۇ بۆلەكتە ئاللاھنىڭ رەسۇلۇللاھقا ياردەم بېرىدىغانلىقى قايتا تەكىتلىنىدۇ. شەك-شۈبھىسىزكى، بىز رەسۇلىمىزگە، مۆمىنلەرگە ھاياتىي دۇنيادا ۋە شاھىتلار ھازىر بولىدىغان كۈندە ئەلۋەتتە ياردەم بېرىمىز. ھاياتىي دۇنيادا ۋە شاھىتلار ھازىر بولىدىغان ئۇ كۈنلەردە، دەپتۇ 51-ئايەتتە. سۈرىدە توقۇپ چىقىلغان يالغان قەدرىيەتلەرگە چىڭ ئېسىل بولىدىغان ئىنساننىڭ ھەقىقەتكە ۋە ئۆزىگە قانداق ياتلاشقانلىقىغا تىلغا ئېلىنغان. سۈرىدە مال-مۈلۈك، كۈچ، يۇقىرى ئۆرلەش، كۆز-كۆز قىلىش، ھوقۇق ۋە ئەڭ چوڭ بولۇش خىرىسىنىڭ ئىنساننىڭ خۇدىنى قانداق يوقىتىپ قويىدىغانلىقىدا بايان قىلىنىدۇ. ۋەھىي ئۆزىنى ئىنكار قىلىشنىڭ پسىخولوگىيەلىك ئانالىزىنى ئوتتۇرىغا قويىدۇ. مۇشۇنداق بىر ئىنكاس قىلىشنىڭ تەكتىدە قانداق ئامىللار ياتىدۇ دېگەن سوئالغا جاۋاب بېرىدۇ. ئۇلارنىڭ كۆكلىرى ئىچىدە ئېرىشسىمۇ ھېچقاچان رازى بولمايدىغان ئەڭ چوڭ بولۇشتىن ئىبارەت بىر خىرىستىن باشقا بىر نەرسە يوق. ھەددىنى بىلمەسلىكنىڭ كىشىنى ئاللاھنىڭ ئايەتلىرى ھەققىدە جاڭجاللىشىدىغان ھالغا كېلىپ قالىدىغانلىقى بايان قىلىنغان. يەنى 4-، 35-، 69-ئايەت. ئاللاھقا ئىبادەت قىلىشتىن كىشىنى يىراق تۇتقان ئامىلنىڭ ھاكاۋۇرلۇق ئىكەنلىكى بايان قىلىنىپ، بەندىلەرنى دۇئاغا دەۋەت قىلماقتا. رەببىڭلار ئېيتىدۇ، ماڭا دۇئا قىلىڭلار، مەن دۇئايىڭلارنى قوبۇل قىلىمەن. تىلىگىنىڭلارنى بېرىمەن. شۈبھىسىزكى، مېنىڭ ئىبادىتىمدىن چوڭچىلىق قىلىپ باش تارتىدىغانلار ھەر ھالدا، خار ھالدا جەھەننەمگە كىرىدۇ. ئاللاھ سۆز شەكلىدە ئەۋەتكەن ئايەتلىرىنى رەت قىلىپ، ئۇ ياراتقان بۇ مېھمانىنى خالىغانچە ئىشلىتىپ، يۈزسىزلىك قىلىۋاتقانلارغا ئاسمانلارنى ۋە يەرنى، كېچە ۋە كۈندۈزنى ئاللاھنىڭ ياراتقانلىقىنى ئەسلىتىلىدۇ. بۇ ئارقىلىق خۇددى ئەگەر ئۇنىڭ سۆزىگە قۇلاق سالمىساڭلار، ئۇ ياراتقان جايدا تۇرماڭلار. قولۇڭلاردىن كەلسە ئۆزۈڭلارغا بىر جاي يارىتىپ، ئۇ يەرگە كېتىڭلار دېيىلمەكتە. بۇ نۇقتىدا ئەستايىدىللىق بىلەن ئويلىنىشقا تېگىشلىك بىر مەسىلە تىلغا ئېلىنىدۇ. ئاسمانلارنى ۋە زېمىننى يارىتىش پەقەت، ئەلۋەتتە، ئىنسانلارنى يارىتىشتىن كۆپ قىيىندۇر. ۋەلىكىن ئىنسانلارنىڭ كۆپچىلىكى بۇنى ئۇقمايدۇ. سۈرىدە ئىلاھىي ۋەھىينى بىلىپ تۇرۇپ رەت قىلغۇچىلارنىڭ زېھىن جەھەتتىن قانداق ۋەيرانچىلىق ئىچىدە بولىدىغانلىقى بايان قىلىنغان. سۈرىنىڭ ئاخىرقى ئايەتلىرى ئازابنى كۆرگەندىن كېيىن ئىمان ئېيتىشنىڭ كىشىگە ھېچقانداق بىر پايدا ئېلىپ كەلمەيدىغانلىقى بايان قىلىنغان. بۇ ئارقىلىق ئىماننىڭ ھەر خىل بېسىمدىن خالىي ھالدا ھۆر ئىرادە بىلەن بولغان قوبۇل قىلىنغان تاللاش ئىكەنلىكى تەكىتلىنىدۇ. ئۇلار بىزنىڭ ئازابىمىزنى كۆرگەن چاغدا، بىز بىر ئاللاھقا ئىمان ئېيتتۇق، بىز بۇرۇن ئاللاھقا شېرىك قىلغان بۇتلارنى ئىنكار قىلدۇق، دېدى. بىزنىڭ ئارىمىزدىكى ئازابىمىزنى كۆرگەن چاغدا ئېيتقان ئىماننىڭ ئۇلارغا پايدىسى بولمىدى. بۇ ئاللانىڭ ئەزەلدىن تارتىپ بەندىلەر ئارىسىدا تۇتقان يولىدۇر. بۇ چاغدا كاپىرلار زىيان تارتقۇچى بولدى. 84، 85-ئايەت. مانا بۇ سۈننەتۇللا، ئاللانىڭ بەلگىلىمىسىدۇر. پىرەۋىلەشكەن ھەر ئەقىل ئەلۋەتتە، ئىگىسىنى زىيانغا باشلاپ بارىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بۇ ئەتىگەن خېلى جىق مەزمۇنلارنىمۇ قىستۇرۇپ سۆزلىگەنتىم، ئۇ تورغا چۈشمەي قاپتۇ. يوللىيالمىدىم. ھازىر ئەمدى مۇشۇنچىلىك سۆزلىدىم، قەدىرلىك قېرىنداشلار. ئوقۇپ بەردىم، دا توغرىسى. توغرىسىنى ئېيتقان چاغدا. بۇ يەردە ئېيتىپ قويىدىغان بىر مەسىلە. ئايەتلەر گۇرۇپپىلارغا بۆلۈپ، بەزى ئايەتلەردە، قىسسىلەرنىڭ بايان قىلغانلىقى، گۇرۇپپىلار. يەنە بەزى ئايەتلەردە ئۇنىڭدىن، چىققان بەزى نەتىجىلەر توغرۇلۇقمۇ قىسقىچە مەلۇمات بېرىلىپتۇ. ئۇندىن باشقا، مانا ئىلاھىي ۋەھىينى بىلىپ تۇرۇپ رەت قىلغۇچىلارنىڭ زېھىن جەھەتتىن قانداق ۋەيرانچىلىق ئىچىدە بولىدىغانلىقى بايان قىلىنغان. مانا بىر مەسىلە بار بىزنىڭكى ئەتراپىمىزدا. ئەمدى قۇرئان دېسە، سەن نېمىشقا ھەدىس دېمەيسەن؟ ئۇندىن كېيىن، قۇرئان بىلەن ھەدىس ئوخشاش، ئىككىلىسى بىر نەرسە، يەنى ئوخشاش بىر نەرسە. ھەر ئىككىسى ۋەھىي دەپ چۈشىنىۋالىدىغان. ئاشۇنداق ئۆگىتىلگەن، تېخىمۇ توغرىسىنى ئېيتقان چاغدا، قېرىنداشلار بار. بۇنداق قېرىنداشلارغا نەسىھىتىمىز، قۇرئان ھېچبىر زامان ھېچقانداق بىر كىتابقا تەڭ ئەمەس. ئۇ يېگانە، ئىچىدە ھېچقانداق چېگىش بولمىغان، ھېچقانداق زىتلىق بولمىغان بىر كىتاب. ئۇ كىتابنى ئاللا، مەن ئۆزۈم قوغدايمەن دېدى. بىزنىڭ دىنىمىزنى ۋە قوغداپ قېلىشقا تېگىشلىك بولغان نەرسىلەرنى، ئىنشائاللا، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمنى مەن ئۆزۈم قوغدايمەن دېگەن. ئۇ توغرىلىق ئايەتنى ئۆزۈڭلار بىلىسىلەر ئۈچۈن. شۇڭلاشقا، ئىچىدە شەك بولمىغان، بىردىنبىر ئاللا تەرىپىدىن قوغدىلىدىغان كىتابنىڭ قۇرئانى كەرىم ئىكەنلىكىگە شەك-شۈبھىسىز ئىشىنىمىز. ئۇندىن باشقا كىتابلار، ئىشقىلىپ، ئاساسەن بىزگە رىۋايەت تەرىقىسىدە كەلگەن، كېيىن بەزىلەر ئۇنى يازغان، يازغاندىن كىتابلىشىپ، ئۇچۇ بىزگە كەلگەن رىۋايەتلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىدىن چىققان دېيىلگەن، ئاشۇنداق دەپ ئانالىز قىلىنغان رىۋايەتلەر بار. بۇلارنىمۇ، ئەگەر ھەقىقەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىدىن چىققان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئانى كەرىمگە زىت گەپ قىلىدىغان بىر پەيغەمبەر ئەمەس، رەسۇل ئەمەس، نەبى ئەمەس. ئانداق بولغاچقا، ئۇنى شۇ قۇرئان سۈزگۈچىدىن ئەلگەكتىن ئۆتكۈزىمىز دېگەن بىر مېتود بار. شۇ بىر مېتودنىڭ ئىشى. شۇڭلاشقا بۇنىڭغا قارىتا نۇرغۇن قېرىنداشلار بۇ قۇرئانچى دېگەن بىر قالپاقنى كىيگۈزگۈلۈك. ئۇ قالپاق بىزگە چوڭ كېلىپ قالىدۇ. ئانداق ئىشمۇ يوق ئورتىدىچۇ. ئۇ پاكىستاندىكى قۇرئانچىلار بىلەن ياكى باشقا قۇرئانچىلار بىلەن بۇ ئەقەبە جامىسى دېسەك بولىدۇ ئەمدى. بىر جامائەت ئەمەس. ئەمما ھەر قانداق كىشى ئۆزى بىلەن، يەنى كەندى ئاياقلىرىدا كەندى دىرىنىپ، دۇراراق دەۋەت ئىشىنى قاتىلماسىنى ھەر زامان ئىستىيور. ئەگەر ھەقىقەتەن ئاشۇنداق باشقا فېتونىڭكى ياكى بولمىسا باشقا تەشكىلاتلارغا ئوخشاش، ئانداق بىر تەشكىلات بولغان بولسا، پۇل ئېلىشنى ئوبدان بىلىدىغان، ئۇنىڭدىن كېيىن يېنىشتىكىلەر ناھايىتى ئىنسانلارنى ناھايىتى تېزلا ئۆزىگە بويسۇندۇرۇپ، ئۆزىنىڭ ئەتراپىغا توپلايدىغان مانداق ئىشنى قىلمايدۇ شۇ. شۇڭا نەچچە يىلنىڭ ۋاقتى بىر بېرىپ، كۆرۈپ، دەرسلىرىنى ئاڭلاپ، قېتىلىپ قىلىۋاتىمىز. بىز بۇنىڭغا ئەگىشىڭلار دېمەيمىز. بۇ ئۇستازغا ئەگىشسەملەر، ئەگىشمەمسىلەر، ئۆزۈڭنىڭ ئىشى. ئەمما قۇرئاننى قولۇڭلارغا ئېلىڭلار. بۇنداق قۇرئاننى بىر يەرگە چىرايلىق ئېسىپ قويۇپ ئەمەس، تىزىپ قويۇپ ئەمەس، ئۇنى ئېلىپ قەلبىمىزگە چۈشۈرۈش ئۈچۈن، نازىل قىلىش ئۈچۈن ئۇنى ئوقۇشنى تەۋسىيە قىلىۋاتىمىز. شۇڭلاشقا بۇ خىل كىتابلارنى سىلەر بىلەن بىرگە پايلىشىپ قىلىۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا ئاللا قوغدايمەن دېگەن كىتابنى ھەقىقەتەن قوغداي كېلىگلىك، بۇنىڭدىكىمۇ قوغدايدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىيامەتتە ئاللاھقا ئېيتىدىغان بىر ئەرزى بار. ئۇ بولسىمۇ، مېنىڭ ئۈممىتىم قۇرئانى كەرىمنى تاشلانداق قىلىپ قويدى دەگلىك. قارىمىدى ياكى دەپچۇ. ئانداق بولغاندىن كېيىن، بىز يەرگە قويۇپ، قويۇپ، ئۇنىڭغا قارىماي قىلساق، كۆڭلىمىز يېرىم بولىدۇ. بۇنىڭ كۆڭلى يېرىم بولىدۇ. مەسىلەن، بىزنىڭكى ياخشى كۆرىمىز، ناھايىتى ئوبدان دېگەن بىر ئادىمىمىزگە نەچچە ھەپتە گەپ قىلماي باقىلى، بىر كۈن بىر گەپ قىلماي باقىلى، قەتئىيچۇ گەپ سورىسىمۇ جاۋاب بەرمەي باقىلى، قانداق بولىدىكەن؟ شۇڭلاشقا بىز ئۇ ياخشى كۆرگەن ئادەم، ياخشى كۆرگەن ئاللاھتىن، ئاللا بىزنى ياخشى كۆرگەچكە، بىزگە نۇرغۇن سۆزلەرنى، خوش خەۋەرلەرنى بۇ كىتابتا يەتكۈزۈپ قويغانلىق. شۇڭا بىز ئۇنى ئېلىپ ئوقۇساق، ئاللاھقا بىز شۇنىڭ بىلەن دۇئا قىلغان بولىمىز، ئاللاھ بىلەن گەپلەشكەن بولىمىز. شۇڭلاشقا ئاللا بىز بىلەن قۇرئان ئارقىلىق گەپلىشىدۇ. بىزدە ئاللاھقا ئۆزىمىزنىڭ دۇئالىرى، ئۇنىڭدىن ھاسىل قىلغان ياخشى تەسىراتلىرىمىز بىلەن ئاللاغا شۈكۈر ئېيتىش بىلەن گېپىمىزنى قىلىمىز ئەنە شۇ. شۇڭا قەدىرلىك قېرىنداشلار، مەقسەت باشقا نەرسە ئەمەس، ئۆزىمىزنى ئاقلاش نېمىمىزمۇ يوق. بىز شۇ قۇرئاننى خەلقىمىز بىر ئۆگەنسىكەن، قولىغا ئېلىپ قۇرئانى كەرىم مەنىسىنى چۈشەنسىكەن دەيلىك. ئۇندىن باشقا بىر ئۈمىدىمىز، ئىنشاللا قالغىنىنى ئوقۇغاندىن كېيىن بىلىسىلەر. بىزنى تەقىب قىلغانلىقىڭلار ئۈچۈن، بىزنىڭ گېپىمىزنى بىر قىممىتى باركەن دەپ ئاڭلىغانلىقىڭلار ئۈچۈن ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ھازىر قارىسام، ئابدۇللا ئۆزتۈرك، ئابدۇلھەمىد ئۆزتۈرك، ئۇندىن كېيىن مەھسۇن، ئۇندىن كېيىن قارا دېنىز، ماھىرىنۇر، ئاندىن كېيىن قۇددۇس تەۋەككۈل، ئىبراھىم چېلىك، نۇھ مىم، ئۇندىن كېيىن پىدائىي ئەھمەد قەشقەرلى دېگەن قېرىنداشلىرىمىز بىزنى تەقىب قىپتۇ جانلىق يېيىندا. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. ئىنشاللا كېلەر سائەت، يەنى ئەتە بۇنداق كەچ قالمىغان بىر ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەنبىيا سۈرىسى بىلەن بىز قۇرئان سۈرىلىرىنىڭكى، قۇرئان يولچىلىقىمىزنى، سەپىرىمىزنى سىلەر بىلەن داۋام قىلىمىز. ئۇ چاغقىچە ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.